اڄ اسان جي بخت جو ڏينهن آ. اڄ اسان جا سڪندر ئي ڀاڳ هن جو رب ڪريم اسان توهان کي دڪاندارن کي محبوب جي ميلاد جي ريلي ۾ شرڪت نصيب فرمائي آ. هي اهڙو ته برڪت وارو ڏينهن آ، هڪڙي پاسي اهو يوم العيد جمعت، سائين فرمائن ٿا يوم الجمعت حج المساڪين، جمعي جو ڏهاڙو مسڪينن جو حج آ. ماڻهو لکها رپيا ڀري حج تي وڃن پر مديني جي سائين فرمايو ته ٻه رڪعتون جمعي جون پڙهي ان جي دفتر ۾ حج جو ثواب آ. هڪڙي پاسي حج جو ثواب ٻئي پاسي وري محبوب جي ميلاد جي ريلي چيو سبحان الله. الله سائين جل شانه جبريل کي فرمايو جبريل جي مولاء ڪريم هي ٽي جهنڊا ته کڻي وڃ اڄ منهنجي محبوب جي آمد آ تشريف آوري آ. مولا ڪٿي لڳايا؟ خدا فرمايو پهرين نمبر تي بيت الله شريف تي، ٻئي نمبر تي بيت المقدس تي، ٽئين نمبر تي محبوبن ڪريمن جي گهر جي ڇت جي مٿان. اڄ سهڻي نبي آوڙي ساڏي محفل ڪو رنگ لاوڙي اڄ سهڻي نبي آوڙي ساڏي محفل ڪو رنگ لاوڙي. هي ان محبوب جي خوشي جو الله جبريل کي فرمايو جهنڊا به کڻ ملائڪن کي به وٺ محبوب جي آمد ۾ جهنڊا به مٿي اڏار ۽ هٿن سان ڦيلاء دنيا وارن کي خبر ته آمنه جي لال جو شان ڇا آهي، حسنين ڪريمين جي ناني محمد جو شان ڇا آهي. او منهنجا ادا هي اهو لولاڪ لما خلقت الافلاڪ جو مالڪ آ، ڪائنات جو مالڪ آ، جنهن جو وجود آدم کي به پيدا ڪيو، جنهن جي وجود جي صدقي موسيٰ پيدا ٿيو، جنهن جي وجود جي صدقي عيسيٰ روح الله پيدا ڪيو. آقا فرمائن ٿا، ڪنت نبيا و آدم بين الماء والطين، اڃا آدم ٺهيو ئي ڪونه هو، آدم جو وجود ئي ڪونه هو، مان الله وٽ اڳ ئي نبي هيس. اڃا آدم جو وجود نه هو، آدم ٺهيو ئي ڪونه هو، آدم پيدا ئي نه ٿيو هو. سرڪار فرمائن ٿا، مان الله رب العالمين جو اڳي ئي نبي هيس. پوء جيڪو اڳ ۾ هجي ان کي ڇا چئبو آهي؟ ڇا چئبو آ؟ هي ڇا جو واهي شرڪ، ڇا جو شڪ ٿو لڳي؟ جيڪو 18 سال رهيو رب سان، تنهن کي نور چوڻ مون کي حق ٿو لڳي. بس مان ڇا منهنجو.